الحمدللہ، آپاں سارے نال ملاوݨ دا سبب بݨݨ والے اساݙے محترم عاشق رسول حضرت علامہ مولانا قبلہ قاری محمد عرفان صاحب۔ میݙا تعارف تاں نہ ہا، لیکن اساݙے مہربان عاشق رسول، حضور دے دیوانے، محبوب دے حسن دے پروانے، استاذ العلماء حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد عامر صاحب، جنہیں دی محبت نال حضور دے دیوانے تہاݙیاں زیارتاں نصیب تھیاں پن۔ یارو، میݙی ڳالھ بات تاں ایویں تھی ہئی جو سئیں 9 وڄے تہاکوں ٹائم ݙے ݙیسوں۔ میں عشاء دا آیا ٻیٹھاں، لیکن تہاں تاں عشاء پڑھ تے آئے ٻیٹھو۔ الحمدللہ، ساݙیاں تاں رات وی میں محبوب دے ذکر اچ حاضریاں ہوندیاں۔ تہاں کنوں زیادہ تھکیڑا ہوندے، لیکن بھاویں 12 جو وڄ ڳئے نا، میں تاں الاوݨ دی کنجوسی کائنی کیتی ٻیٹھا۔ تہاں کوں سبحان اللہ نہ بھیڄ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے مکاشفۃ القلوب کتاب دے اندر امام غزالی سئیں رحمۃ اللہ علیہ فرمیندن، فرمائنے ہک بی بی ہووے جیڑھی ادھ رات کوں اٹھی تے تہجد دی نماز پڑھے، فرمائنے نماز پڑھدی پئی ہے تہجد دی، گھر والے دا کھٹڑا نال اس، فرمائنے پاک بی بی جیں ویلے نماز پڑھی اس تے ول دعا کیتے ہتھ اڳے نس، آکھیس میݙا اللہ، میکوں بخش ہوں محبت دے صدقے، جیڑھی تیں خدا کوں میں ٻانھی نال۔ گھر والے دا کھٹڑا نال ہس، اوں آکھے بختیں آلی دعا منگدی، لیکن دعا منگݨ نہ نبی۔ اتھوں آکھ اللہ سئیاں میکوں بخش ہوں محبت دے صدقے، جیڑھی میکوں تیݙے نال اے۔ او بے نیاز اے تے تیݙے نال محبت لئی ٻیٹھے۔ آکھے ڳالھاں جو تھیوں، جے اگر میݙے نال محبت نہ لاوے ہا، جیویں باقی گھر اچ ستے پن، میکوں وی تاں نیندر کراوے ہا۔ سبحان اللہ۔ تے جیڑھا باقی کوں نیندر کرائی ٻیٹھے، تے میکوں اپݨی یاد اچ ٻلہائی ٻیٹھے، معلوم تھیندے اڄ پروردگار وی محبت میݙے نال لئی۔ حضور دے دیوانے، اللہ پاک۔